اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ویلکم بیک ٹو مائی یوٹیوب چینل میں سنو ہوسٹ فیصل خورشید تساں تکنے پیو ڈیلی کشمیر 24 یوٹیوب چینل تے جی ناظرین اج اساں ایک چھوٹی جی افطاری نا پروگرام رکھیا تے اساں سوچا کہ نال ہی سن پیارا جا ولاگ دسیا جائے تے تساں سنے کہ ویڈیو تھی محفوظ ہو نیو تے لائک کمنٹ شیئر نال نال چینل کی سبسکرائب بھی کر سو تا عمر کر دے آ
Yeah.
ਕਰਜਾਈ ਨੇ ਮਕਾਮ ਨੇ ਪਰਦਾ ਉਮੀਦ ਕਰਨਾ ਸੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਸੀ ਤੇ ਸਾਰੇ ਜਾਕਰ ਸੋ ਤੱਕ ਹਸਨ ਵੀਡੀਓ ਨੇ ਵਿੱਚ ਫਿਲਮੋ ਸਾਰੀਆਂ ਫਿਲਮਾਂ ਸਭ ਦੀ ਬੜੀ ਫਿਲਮ ਹੈ ਤੁਸਾਂ ਕੋਈ ਕਹਿਣਾ ਚਾਹੇ ਆਡੀਅੰਸ ਸੀ ਕੀ ਹਸੋ ਇਹੜਾ ਬੜਾ ਬਨੇਰਾ ਇਹੜਾ ਬੜਾ ਆਈ ਮੇਰਾ ਤੇ